قوش وورا. بو طرفدن جعفر، بو سیبیللی قارداشیمین گؤیلوندن سمیه کئچیر. بتر ده کئچیر، پیس وضعده. سمیه باخ. وئره. آمما دادی‌نین قورخوسوندان. یوخ، سمیه، بیلیرسن نه‌دیر؟ بیر آتا وورور، بیر نالا وورور. یوخ، سیبیل، زاد، سمیه، سنی ایسته‌ییر. جعفر باجیسیندان قورخور. سمیه باجی. جعفر بیر ساعات ناراحت اولاندا، شاید من اوچ گون ناراحتام، جعفری ناراحت ائله‌دین. بئله اولدو ائله. جعفردن چک ائشییه، سنه بیر ساخلا، من بیر سؤز دئییم. دئ گؤرم. راضی، سمیه ماکولو دئیه کی، گل یولداش اولاق، قرآن دا اولسون، بیلمیرم تهراندا اولورسان، هاردا اولورسان، هواپیما ایله ده اولسا، آتلا دا اولسا، بیلمیرم نه، ماشینلا دا اولسا، قاچارسان سمیه‌نین یانینا. سن دورورسان بوردا. گلیریک دا، بایاق دئییردی، گلیم دا، جعفر. ایسته‌میر الدن وئره‌سن، سمیه. زنگ ائله‌دیلر، باخ، اؤزوم اؤلوم، ائو باجیسی زادی زنگ ائله‌دی بلکه ده. آند اولا آللاها. آللاها. اوندان ایشیم یوخدور کی، او گلیب بوردا بیانیر، 24 ساعات گلیر لایودا دئییر: «هه، من فلان کسی سؤیورم.» بیلدیگین، سیبیل جانی، سیبیل جانا دئییردی، «سؤیورم.» ایندی اونو اؤتوروب گلیب یاپیشیب سمیه ماکودان. بو سمیه ماکولو دا اونو 50 میلیون کسمه‌یینجه اوتورمایاجاق یئرینده. هه، دئییرم، بو سمیه ماکولونون بئله‌لیگینه باخما، بو تور آتیر. بو تور آتیر. آی، یاخشی ائله‌ییر. زرنگ وئرمه‌سینلر. والله، بو تور آتیر، اونو هاللادی، قوی بوردا دانیشدی، قوی گؤرک نمنه‌سی وار. شاید دایرکتده اوتانیر دانیشدیرا. بوردا بو سمیه ماکولو بونو دانیشدی، بایاقدان دئییردی، بولدوزریمی وورورام اونون آدینا. جعفر نه ائله‌سین بونو؟ آی، من بیلیردیم او بولدوزری وار. او گلیب بوردا دئییر، منیم بولدوزریم وار، فلان، ایکی دنه بولدوزریم وار، وورورام سمیه ماکولونون آدینا. سمیه، جعفر، اونون گؤیلوندن کئچیر، سمیه گؤیلوندن کئچیر او آغانین. آی، اولان، آی، اولان، من یازیق. هه، او، من اونا من نه ائله‌ییم؟ اونون مشکلی وار، او ایسته‌ییر بیر آیرادان ائولنه. ماشاالله، بیلمم، اؤز دئییشی اولسا، هه، کئفی چوخ سازدی اونون. بیلدین؟ کئفی سازدی، هه، کئفی سازدی. الله جانینا دیمه‌سین، الله چوخ ائله‌سین. سلام، محمد دایی. سمیه، شرایط یاخشی اولسا گئدیم. باجیسی ایندیدن گلیب سنین دایرکتیوه. سحر اونون ائوینه گئتسن، جیرار او سنی. اونا خاطر ولله. هه، ولله. ائله ده، هه. اؤزوم اؤلوم. درده دیمز. الله شاهددیر، باجیسینی دا من وسطدن شاققالایارام. جیرارسان دا، ائله نییه بیلمیرم، چیک کیمی جیریر ائلرسن، اؤزوم اؤلوم. اودور، بابا. یوخ. نه؟ دیلیمله ائله شاققالایارام ها، ائله گئدر دالینا باخماز. داها قالماز، باخ، الی آیاغی بیر شئی قالماز. آی، اؤزون بیلرسن. گئدیرسن، گئت، گئتمیرسن، گئتمه. منه ربطی یوخدور. بیر گون، جعفر، اتوبوسدا اوتورموشام، گئدیرم اورمیه‌یه. چوخدان سؤزودور، بیر 15-16 ایل بوندان قاباغین سؤزودور. او دیلیمله دئییرم ها، شاققالایارام. گئدیرم، مبینا بتردن اؤسکورور، بونو آپاریرام اورمیه‌یه دوکتوره. بو راننده سیگار چکیر، بیز ده ایکینجی ردیفده اوتورموشوق. من دوردوم، دئدیم: «آغا، لطفاً سیگار چکمه، سیگار اییسی دیدیکجه منیم اوشاغیم به اؤسکورور.» مبینانین دا 7-8 یاشی وار ایدی. بیر دنه خانیم بئله ائله، آغا منه دئدی: «گئت دالدا اوتور.» دئدیم: «من نییه دالدا اوتورورام؟ بورا خصوصی یئر دئییل کی، عمومی یئردیر. سن سیگارینی چکمه‌گینه.» بیر دنه آرواد قاباقدا اوتوروب بئله ائله‌دی، باخ، ازیله-ازیله منه. «خانیم، آقای راننده‌نین اعصابینی ناراحت ائله‌مه، رانندگی ائله‌ییر.» دئدیم: «گئت اوتور قاباقدا، سن اونا روحیه وئرگینن، اولسون.» ائله من ده بئله دئمک، همین آرواد سسینی چیخارتدی. والله. دسمال‌کشلیک ائله، «آقای راننده‌نی ناراحت ائله‌مه.» دئدیم: «گئت اوتور یانیندا، روحیه وئر اونا.» وای، الله اکبر. ایندی ده اونون باجیسی گلسین، گلن سری منه پیام آتسین، او استوری ائله‌یه‌رم ها. استوری ائله، استوری ائله، قوی گؤرک دای. بیز حسن ووردوم. استوری ائله، اونو گؤرک دای. استوری ائله‌ییم، هه؟ هه، ائله نه اولار؟ هه، والله. قارداشان گئت دنه منه سلام دوداق یوللاماسین. دوداقلارینی یوللاییب دا. اوو، یوخ، عکس کی، باخسان قلبی چیخیر ها، بئله اؤپور ها، قلبی. به، به، اونلاردان یوللاییب منه. دئییر، الیم دَییب، الیم بیریسینه دَیه بیلر، ایکیسینه دَیه بیلمز. دالبادالا یوللاییب، یعنی، او دالبادالا یوللاییب. او قلبی گؤزدن چیخیر ها، اوندان دا یوللاییب. هه، او قلب عکسی، او دوداغین عکسی وار ها، قیرمیزی، بئله. هه. هله بعضی عکسلریمه ده بئله ائله‌ییب، باخ، او بئله استیکر. یا نمنه، بو یا نمنه، باخ. بو یعنی، او یعنی لایک، لایک. لایک، یعنی قشنگسن ده، هه؟ هه، هه، هه. گئت، سن قارداشان بیر سؤز دئ منه.